السلام علیکم پیارے دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے بھرا خیریت نال ہوسن۔ سارے پاسے اللہ دی رحمت ہے ماشاءاللہ۔ تو میݙا دل کیتے اڄ اپݨے بھراویں کوں اپݨا ماحول، اپݨا علاقہ ݙسیساں۔ اتھوں کنے تساں اندازہ لاؤ کتنا بارش ہے۔ ٻہوں خوبصورت، ٻہوں پیارا موسم بݨیا کھڑے۔ ڄلدے پئے ہیں، ٹردے ایویں پیدل ڄلدے وی ہیں تے تہاکوں ماحول ہی ݙکھلیسوں۔ تساں نال نال رہ ونڄو۔ جیڑھے نویں دوست ہن، انہاں کنے گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دل ایویں آہدا پئے کہ مچھی آپ ہی کھاؤں تے اپݨے دوستاں کوں کھواؤں، لیکن مجبور ہیں، اے ہن پرائے، مطلب سارے ہا ہی کیا کرو، اے مچھی فارم ہے۔ لیکن بارش the position تساں پاݨی نال اندازہ لیندے پئے ہوسو۔ اے ݙیکھو، سورج کوں پکڑی، دھپ کوں پکڑی کھڑے، سورج ہے بھاویں دھپ ہے، پکڑی کھڑے نے۔ بدل ݙیہدے پئے، او ݙو اکھیں کڈھی کھڑے۔ ماشاءاللہ، موسم ایویں ہے جیویں کاغان ناران ڳئے ودے ہوں۔ ماشاءاللہ، اڄ ہر شے دا ماشاءاللہ۔ مارکا میکوں ہک ٹٹو ٹٹو لئی ودن، کیا ہن تہاݙے؟ تساں اپݨی زبان دے وچ انہیں کوں کیا آہدے؟ اساں تاں سݙے ہیں ٹٹیہار۔ ساکوں ݙسیسو سہی کمنٹ دے وچ، انہیں کوں تساں کیا آہدے وے؟ ہر چیز اڄ خوش ہے، الحمدللہ اساں ہی خوش ہیں۔ اچھا ماشاءاللہ، اے تہاکوں ݙکھلیندا ݙیہدے پئے وے، بارش جائے اے یا منجے کوں پتہ، بارش ہووے، جھڑ ہووے، دھپ ہووے، گرمی ہووے، سردی ہووے، منجے دا کم ہے، انہیں دا برداشت کیتی کھڑے انہیں کوں۔ اے تہاکوں ݙکھلیندا۔ ماشاءاللہ تہاکوں او ہستی نال ملویندا، ڈیرہ غازی خان ڈویژن دا کوئی کم ہووے تے اے بندہ حاضر ہے، ایکوں ڳولا ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو، خیر ہے؟ کوئی ݙیسو حال، موسم کیویں ہے؟ زبردست، انجوائے کرو سارے۔ انجوائے، میکوں ہک ڳالھ ݙیو نا، تو گھر آوݨ کوئی نہیں ݙیندا۔ گھر وچ کیندے ٻیٹھے، سارے اپݨے گھر وچ ٻیٹھے۔ بھائی یار، اے منجے دا جند کڈھ سٹے وے۔ منجے دا جند کرے، واݨ اپݨے مول نال کیتے۔ ہاں سئیں لدھا خان۔ لدھا خان۔ اے ٻہوں چھوہر شرمیندا پئے، پتہ نہیں چکر ایندا کیا ہے۔ اے تسبیح والا جوان ہے وے۔ سارے علاقے دا ماشاءاللہ ذمہ دار ہی ہے، ممبر ہی ہے۔ اے ڈیرہ غازی خان، راجن پور تک ایندا حدود ہے۔ او توڑی کم ہوئے۔ اے آ۔ کیویں؟ کیا کوں؟ نہ وے، لوک وݙے وݙے امید ہن تیݙے کولوں لوکاں کوں نا۔ اچھا مارکا، میکوں ہک ڳالھ ݙسو، اے سبھائیں بارش ہے؟ ماشاءاللہ، میں تاں سبھائیں بارش ہے۔ تیرا یار، اے تاں حال ہے۔ اچھا مارکا، ڄلدے پئے ہیں، اے میں تاں بھکھے ٻیٹھن، ٻے ٻے ڳالھ ہی کریندے ٻیٹھن۔ ٹھیک ہے، اجازت گھندے پئے ہیں۔ اچھا مارکا، ڳالھ ایویں، میں سعودی والے مارکے نال مخاطب ہاں۔ وے تہاݙا کشا کھا ڳئے ہیں تاں او ݙساؤ۔ نہ تاں ورنہ یار سپورٹ تاں کیتا کرو کم از کم۔ کشا کھا ڳئے ہیں تاں ݙساؤ۔ ول آؤ بالکل آوݨ دا کرو، تہاݙا قرضہ ݙیندے ہیں۔ نہ تاں بالکل تساں سپورٹ ہی کرو، ساݙے چینل کوں سبسکرائب ہی کرو۔ میݙا دوست ہے، اوندا ناں ہے تقریباً عظیم خان عمرانی ٻڈھیاݨی، خاص کر اونکوں میݙے طرفوں سلام تھی ڳیا۔ یار ڳالھ ہے میں ہاؤ کی پیا، سلام ہی تھی ڳیا میݙا۔ اونکوں کم کوں چھک رکھ، اتھاں زور ہے مہنگائی کوں۔ اے کڑکار کولوں تے تہاکوں اندازہ لڳدا پیا سی کیا ویندا پیا ہے۔ ماشاءاللہ۔ اے مثال ہے، اوہو ہک مݨ کھوتی تے 100 مݨ بار۔ موٹر سائیکل سی ڈی تے یونیک ہے، پتہ نہیں کیڑھا ہے۔ وزن ماشاءاللہ تساں ݙیکھو۔ اللہ ایکوں خیر خیریت نال اپݨی منزل تک پہنچا ونڄے۔ ڄلدے پئے ہیں، کہیں کوں دم تروڑ ضرورت ہووے تے او تہاکوں مولوی میں ݙکھلیندا۔ اللہ کرے کھڑا ہووے۔ اے وݙے ہستی والا مولوی ہے۔ اگر کہیں کوں ڳولݨا ہووے تے گجوانی ڳنڈھا بلاک فیکٹری۔ اے کھڑے۔ السلام علیکم مولوی صاحب، ݙیسو حال۔ بارش چنڳا ہے، بہترین ہے۔ ٹھر پئے وے۔ اچھا، کوئی ہک جوان پچھدا پئے، اوہدے میکوں کوئی بندہ پڑھواوݨے، پڑھدے وے؟ نہ، نہ، تیݙا۔ کیا ہے؟ او کیا ہے؟ یار، توں میکوں ݙسیسو، گھوٹا ہے، جھوٹا، کیا آہدے پئے وے؟ کیڑے لویندا پئے، توں پیش ونڄ کیڑے نال۔ کتھاں ویندا پئے پلیا؟ کتھاں ویندا پئے؟ اچھا۔ اڄ سمھݨ the time ہے نا؟ اچھا۔ ماشاءاللہ۔ کتھاں ویندا پئے سردار؟ گھر۔ گھر تے تیݙا ایݙے، ایݙے کیݙے رخ کیتی ویندے؟ اچھا، اچھا، کھڑاوݨ دے واسطے۔ چلو ماشاءاللہ، ہمت ہے۔ بالکل۔ پلیا خاں، مار کے آکھ چینل کوں سبسکرائب کریسو۔ آکھ تاں۔ ہاں، مار کے ہݨ ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ اللہ حافظ۔